زبر ظہور امام زمن علیہ السلام اللہ مکن ولی جکل حجت ابن الحسن عسکری علیہ السلام صلوات علیہ والا بائیہ فی حاضہ ساعت وفی کن لساعہ من ساعت لیل والنہار ولی یم و حافظہ وقائدا و ناصرہ و دلیلا و عینا حتی تسکنہو و رزقہ تو ان و تمتیہو فیہا طویلہ ملک اللہ عظیم جشند احتمام اپنی بارگائی چکو بول فرما بھائی غزن فر دے رزق اچ اضافہ فرما کاروبار اچ اضافہ فرما مالک اللہ جو مومن بے اولاد ان حیاتیاں لے بیٹے عطا فرما غزن فر کو حیاتیاں لے ماتمی فرزند عطا فرما اتنے جشن اچ حاضر بیٹھے نیک حاجات قبول فرما وقت دے امام امام قائم بادشاہ دا مالک جلدی ظہور فرما رب صلی اللہ محمد و آل محمد ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے باوازے بلند صلوات سارے تلاوت فرما کوشش کرو کہ جشن پڑھاون والی صلوات پڑھو باوازے بلند صلوات سارے تلا سب تو پہلے امیر المومنین باب الحوائج تاج الاوصیاء ثابت قدم جامع القرآن حلال مشکلات خاور دو جہاں دافع البلا ذاکر اکبر راحت العاشقین زین و مجالسکم بذکر علی جبنا ابی طالب ساقی کوثر شافی دارین صدیق اکبر ضامن روز جزا طاہر اطہر ظاہر اظہر عالی قدر غزنفر دین فاروق اعظم کاظمین الغیظ والعفین عن الناس لائق منبر سلومی مرج البحرین دے موتی ولی اللہ ہادی و مہدی ید اللہ جنگا فتح کرن والے امام مولود کعبہ نبی اندہ مشکل کشا ہجرت والی رات نبی دے بستر دے سمن والا علی اسے علی بادشاہ دے فرزند ارجمند تورے تے میرے دوجے امام حسن امیر دی آمد دل دیاں گہرائیاں نال تسا سارے مومنوں مبارک باد پیش کرے سن خیر اپنی زندگی ہوئے ایر سارے بننا خیر مبارک نہیں آکی پتہ نہیں ہوگا جشن کی میں سن سن جی چلو چونکہ بھائی دا حکم ہی وعدہ وفا ہو گیا زندگی ہو جی زندگی ہو جی ماشاءاللہ جی زندگی دراز ہو مالک بھائی دی زندگی دراز فرماوی مولا دیر ہیر سارے ذاکر پڑھنا لے تے ہر ذاکر آج دے جشن دا چکے بانی ہے غزنفر دا پیار محبت اتنا ہے ہر ذاکر نال آن دا حکم ہی غزنفر بھائی دا حکم ہی پورا ہو گیا دل لہ دا بھی دو چار قصیدے تو انہوں سناوا چکے کافی مجلسہ نا سفر کر کے تے حاضری ہو گئی حاضری بھی قبول کرے عبادت کرو باوازے بلند صلوات سارے تلاوت فرمائے بغیر کسی انتظار دے مولا دی شان دے دوچار کسی دے آو بھائی اٹھی آو بھائی آجی بسم اللہ بس حاضری ہو گئی کوئی ابال نہیں پہ کریں دے جی اجازت ہووے تھوڑا کوئی سنن اللہ پروگرام ہووے تجشن پڑھاون علی صلوات پڑھو میں بغیر انتظار دے امیر حسن بادشاہ دی احمد دا کسی دا پڑھن لگا باواز بلند صلوات سارے محمد کی بیٹی کے آغوش میں محمد کی بیٹی کی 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 آغوش میں حسن مجتبہ آیا گیا زندگی اندر آز مالک سلامت رکھے تو میرے پاس رکھیں بھائی محمد کی بیٹی کی آغوش میں حسن مجتبہ آیا گیا محمد کی بیٹی کی آغوش میں
پاس میں محمد بلند کر کے حیدری نو جنارا حیدری تری جنارا حیدری چوتھا نارا حیدری ہاتھ بلند کر کے حلالی حرامی دی پہجان حیدری میں حسن مجھے تبا جھکا کر نظر حسن کہنے لگا جھکا کر نظر حسن کہنے لگا میرا کبریا آیا گیا زندگی آؤں سلامت رہو ڈھیر جیو قدردان لوگ 15 رمضان دے حوالے نال قدردان مجمع نو بغیر انتظار دے چپ تائی میں کر کے بھی میں تھوڑا قرضہ لے مڑا ہوئے حل دے چل دے درو بھئی اپنی جہاد کم از کم بزرگاں دے رندن تھوڑے ہومن تے سترے ہومن جی تو سب منظور نظر اسدار حاضر ہو نا جی آؤ قدردان لوگ بغیر انتظار دے 15 رمضان دے حوالے نال شعر سناوا یہ ہے وا کیا 15 رمضان کا جب مصلی پہ بیٹھی عبادت کی خاطر یہ ہے واقعہ 15 رمضان کا جب مصلی پہ بیٹھی عبادت کی خاطر یہ ہے واقعہ 15 رمضان کا جب مصلی پہ بیٹھے عبادت کی خاطر یوں ہی سیدہ نے بچھائی ردا یوں ہی سیدہ حسن آ گیا اللہ دے نبی نے 15 رمضان اللہ دے نبی رحمت للعالمین طہٰ یاسین مزمل مدثر حسنین دے نانے اپنے نواسے نو ہتھاں دے چایا ہن اللہ دی مرضی دے بغیر نہ بولن والا نبی کیڑی گل کریندا اے حسن میری آنکھوں کی تنویر ہے حسن میرے خوابوں کی تعبیر بھی ہے حسن میری آنکھوں کی تنویر ہے حسن میری آنکھوں کی تعبیر بھی ہے وط بادشاہ امیر المومنین نے اپنے بیٹے نو ہتھاں تے چایا علی بادشاہ نے جڑی گل کیتی ہے اگر سارے بندے 5-7 کلو دے سر ہلاون دی بجائے زبان نو حرکت دیو تو او گل سناواں چاہوں آؤں بھائی بکھر والے آؤں علی بادشاہ نبیاں دا مشکل کشا اپنے بیٹے نو ہتھاں تے جا کے گل کیڑی کرے دا ہے حسن ہر موالی کا ایمان سلطان بھی ہے حسن ہے موالے کا ایمان ہے اور میرا لال غیرت کا سلطان بھی ہے خدا کے سفینے کا کونین میں خدا کے سفینے کا کونین میں یہ ہے نا خدا اجازت ہوئے پروگرام ہوئے ایک قصیدہ میں
کل تو شروع کیتے تھے اون ہوندا ایک شعر پڑ گئی ہے اللہ زندگی دراز پر میرے دلے او سارا قصیدہ کوئی 10 12 شعر ان تے سارے میں تو سادہ داراں نو امام حسن بادشاہ دی آمد دا قصیدہ سنا دے وانا بھائی مالا ہاتھ کھول کے ذرا سب کو دی بیٹھو ہاتھ میں دی بیٹھے ہیں ہے لگدا علی ہے لگدا علی ہے لگدا بلند کر کے حیدری دو جھنارا حیدری تری جھنارا حیدری چوتھا نارا حیدری ہاتھ بلند کر کے حلالی حرامی دی بہ جاؤن حیدری لگدا علی لگدا
آمد ہوئی نبی اند مشکل کشا علی بادشاہ نے جڑی اپنے بیٹے نو ہتھ تے جا کے گل کیتی 15 رمضان نو او گل سناواں جاگیرداراں نو فرمیندن میرے دل دی اے دھڑکن نے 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 میرا کتنا سونا جن نے میرا کتنا سونا جن نے جیڑے بندے صدر رسول کے عمل کیتا انشاءاللہ اسے سال زواری کرے سی تے میرے نال کرے سی جدو ہر بندہ اٹھ کے تے نعرہ لاوے گا جدو ہر بندہ اٹھ کے تے نعرہ لاوے گا جدو ہر بندہ تے نعرہ لاوے گا جدو ہر بندہ اٹھ کے تے نعرہ لاوے گا